ٻه ڊاڪٽر پاڻ ۾ ڪنهن ڳالهه تي ويٺي بحث ڪري رهيا هيا ته اچانڪ ڪو ماڻهو پري کان ڏٺائون جيڪو اچي پيو. تنهن کي ڏسي هڪ ڊاڪٽر چيو ٻئي ڊاڪٽر کي ته يار مون کي لڳي ٿو ته ان همراهه جي گوڏن ۾ سور آ. ٻئي ڊاڪٽر چيس ته نه ادا ان جي ٽنگ ڀڳل آ. گهڻي بحث مباحثي کان پوء اهو همراهه انهن وٽ اچي پڳو. ڊاڪٽر صاحب پڇڻ لڳس، ابا ڏي احوال، تنهنجي ٽنگ ڀڳل آ يا گوڏن ۾ وائي سور اٿئي؟ تنهن تي ان همراهه وراڻيو ته ادا نه ئي منهنجي ٽنگ ڀڳل آ ۽ نه ئي مون کي گوڏن ۾ وائي سور آ. اصل ۾ منهنجي جتي ڇڳل آ. تنهن تي ان ٻنهي ڊاڪٽرن حيرانيء مان ان همراهه کي ڏٺو ۽ هو ويندو رهيو.